اللهم صل على محمد وآل محمد۔ إلهي كيف أدعوك وأنا نام، وكيف أقطع رجائي منك وأنت أنت۔ إلهي إذا لم أسألك فتعطيني، فمن ذا الذي أسأله فيعطيني۔ إلهي إذا لم أدعك فتستجيب لي، فمن ذا الذي أدعوه فيستجيب لي۔ إلهي إذا لم أتضرع إليك فترحمني، فمن ذا الذي أتضرع فيرحمني۔ إلهي فكما فلقت البحر لموسى عليه السلام ونجيته، أسألك أن تصلي على محمد وآل محمد، أن تنجيني مما أنا فيه وتفرج عني فرجا عاجلا غير آجل، بفضلك ورحمتك يا أرحم الراحمين۔ مہربان مالک، خاندان حسین دی شرافت دا صدقہ، بانیان مجلس دا اہتمام انتظام اپݨی بارگاہ اچ قبول فرما۔ مولائے عزادار، میریاں ماواں بھیݨاں دھیاں جتھوں جتھوں تشریف لین، مولا سارے کوں ٻچاں بھراواں نال آباد و شاد فرما۔ مولا اے دعائیں ہن۔ قمر حسین کھتران بیمار ہے، مولا اوکوں شفائے کاملہ عطا فرما۔ نعمت اللہ ملک بیمار ہے، مولا شفا عطا فرما۔ زبیر اختر حسین دا پوترا تکلیف نال ہے، شفا عطا فرما۔ فوجی عبدالغفور بیمار ہے، مولا شفا عطا فرما۔ اظہار حسین دی اہلیہ بیمار ہے، مولا شفا عطا فرما۔ سید عمران شاہ صاحب کوں تکلیف ہے، شفا عطا فرما۔ یاسر دی والدین دی بلندی درجات واسطے مولا، اے عزادار علی ولی اللہ پڑھݨ والے جو بے اولاد ہن اولاد ݙے، بیمار ہن شفا عطا فرما۔ مولا پرآشوب دور ہے، علی ولی اللہ پڑھݨ والے دنیا دے جس کونے وچ آباد ہن، مولا انہاں دی عزت، جان، مال دی حفاظت فرما۔ ساݙی حاضری قبول فرما۔ صلوات دا پڑھݨا عبادت اے کہندے۔ اچھا، اچھا، جیڑھا آسی گھن ویسی۔ ابا کے کو ݙیسی؟ بیٹا سے۔ ہک صلوات پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے۔ میں جݙݨ آیا، میکوں او شام the time ݙیندے ہن۔ میں کہا، اڄ میکوں وقتی پڑھاؤ چا۔ تے مولا ڄاݨدے، میں انہاں کوں جواب ݙتا، لیکن رات میں کل پرسوں انہیں کوں آکھیا میں لازمی آساں۔ حیدرآباد سندھ توں آندا پیاں تے تہاݙی محبت گھن آئی۔ ہک سوہݨی جئی صلوات چا پڑھو۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وحبيبه۔ اے مدنی سرکار دا قصیدہ۔ الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ سوہݨی جئی صلوات۔ الصلاة والسلام على وصيه وخليله ووارث علمه، علم الأولين والآخرين۔ سوہݨی جئی صلوات۔ علاقے والے، میں عربی زبان وچ حل المشکلات ناصر انبیاء علی سردار دا قصیدہ پڑھدا ٻیٹھاں۔ صلوات وی میٹھے پڑھدو جو خیری بیری میں شبینے تے جڑیا ٻیٹھا ہاں۔ سوہݨی صلوات پڑھو چا۔ فی التوراۃ اعلانہ وفی الزبور اشتہارہ وفی الانجیل اظہارہ وفی القرآن کل شیء احصیناہ امام مبین۔ نعرۂ حیدری۔ اللہ تہاݙی حاضری قبول فرماوے۔ وتی صلوات پڑھو چا۔ الصلاۃ والسلام علی السیدۃ۔ گھروں ٹرے تاں مکاݨ واسطے ہو نا۔ پردے دار نال گھن آئے ہو، دھیاں ٻچیاں نال گھن آئے ہو۔ ونڄ ہک ونڄ مکاݨ ݙیوں، جیکوں بھرا دی لاش تے پرچاوݨ کہیں۔ وعلی الحسین الغریب المقتول المذبوح من القفا۔ علاقے آلیو، عربی زبان وچ اکبر دے بابے کوں غریب سݙ ٻیٹھا۔ علم دی قسم ہے، حسین ذات دا غریب نوے۔ نہ نانا غریب ہس، نہ ماء غریب ہس، نہ پیو غریب۔ غریب سݙیندے کیوں؟ الذی کان جسمہ عریان وکان دفنہ بغیر الغسل والکفن۔ میں نوکر۔ اڄ تیݙے جیندیاں میݙا سوہݨا ٻچڑا۔ 28 رجب دی رات ٹردیاں پئین زہرا دیاں نونہاں تے دھیاں۔ جناب ام البنین فرمیندی، اکبر لال ونڄ چاچے غازی کوں آکھ ماء سݙیندی۔ ایویں روس جیویں علی دی دھی۔ چاچا جی اکبر، ݙاݙی اماں یاد فرمائی۔ اماں سلام۔ کیوں یاد فرمائی؟ عباس میکوں نبی دی قبر تے گھن۔ ماء دا ہتھ نپ کے نبی دی قبر تے، غازی کہیں دی قبر ہے؟ اللہ دے نبی دی قبر۔ حکم ݙیندی آں، نبی دی قبر تے ہتھ رکھ۔ غازی ہتھ رکھے، عباس حکم ݙیندی آں، ݙوجھا ہتھ میݙے سر تے رکھ۔ اڄ تیݙے جیندیاں میݙا سوہݨا ٻچڑا تھیوے قید تیݙی شہزادی، ودا ہر کوئی آکھسی رل ڳئی اے وت عباس دی مرشد۔ میں نوکر ہاں، میں نوکر۔ اڄ تیݙے جیندیاں میݙا سوہݨا ٻچڑا تھیوے قید تیݙی شہزادی، ودا ہر کوئی آکھسی آئے او رل ڳئی اے وت عباس دی مرشد۔ سیݨا دیا جو بھیݨ چا پاوے غازی ہتھ کڑیاں، نوی راہندی ذات بھرا دی، تیکوں شام اچ لوک اے طعنے ݙیسن، او ایندی ماں نہ ہئی سید۔ اڄ تیݙے جیندیاں میݙا سوہݨا ٻچڑا تھیوے قید۔ جنید تیݙی شہزادی، ودا ہر کوئی آکھسی۔ ہائے او رل ڳئی اے وت عباس دی مرشد۔ سئیݨ آہدی اے بھیݨ چا پاوے۔ ہائے او ہتھ کڑیاں نی ویراں دی، ذات بھرا دی۔ تیکوں شام اچ لوک اے طعنے ݙیسن وو، ایندی ماں نہ ہئی سید۔ اما بعد۔ قال الرحمن۔ عباس، کہیں دی قبر؟ اللہ دے نبی دی۔ حکم ݙیندیاں، نبی دی قبر تے ہتھ رکھ۔ ݙوجھا ہتھ میݙے سر تے رکھ۔ جو تیݙے جیندیاں میݙا سوہݨا ٻچڑا، جیندا ہتھ رکدے ماتم نہ کرے۔ تھیوے قید تیݙی شہزادی، ودا ہر کوئی آکھسی۔ ہائے رل ڳئی اے وت عباس دی مرشد۔ اما بعد۔ قال الرحمن فی القرآن الحکیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی بیدہ ملکوت کل شیء۔ صلوات۔ نعرۂ تکبیر۔ سارے جواب ݙیو، نعرۂ تکبیر۔ اللہ دا ناں بلند ہے، سارے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، حسینیت۔ کربلا دے میدان وچ اکبر دے بابے نے سجدے سر جھکائے۔ جتنی حسین سجدے سر جھکیندا ڳئے، علم اسلام بلند ہوندا ڳئے۔ سارے گواہی ݙیو، حسینیت، یزیدیت، آل محمد دے ہر قسم دے دشمن تے لعنت۔ بآواز بلند صلوات پڑھو۔ اللہ تعالیٰ ٹرایا قبول فرماوے۔ میں پوری زندگی اچ فضول ڳالھیں نہیں کیتا۔ جتنی دیر ڈیوٹی ہوندی ہے، او سیداں دے ذکر کرینداں۔ جناب ابو طالب اپݨے گھر تشریف گھن آئے۔ سرکار دے چار پتر ہن، جعفر، طالب، عقیل، علی۔ جناب ابو طالب کوں عام انسان نہ سمجھ۔ رب کعبہ دی قسم، 5 لکھ روپے انعام ݙیساں، 20 لکھ دی گاݙی تے چڑھیا ودا اوندی چابی ݙیساں، سویرے نماز تیݙے مولوی دے پچھوں پڑھساں، پڑھ کتاباں۔ عکاظ آلا میلہ لڳدا ہا، لکھاں بندے کٹھے تھیندے ہن۔ اے تھیٹریں آلا میلہ نہ، تجارتی میلہ۔ عرب دی وݙی تجارت تھیندی ہئی۔ علم دی عظمت کیسی، کتاباں پڑھو، پوری کائنات کوں لنگر ابو طالب دے گھروں ملدا ہا۔ حیدر لنگر جناب ابو طالب، ابو طالب دے پتر روٹی چلیندے کھڑے۔ ہک بندے دی نگاہ پئی ہے جناب عقیل تے۔ آہدے بندہ ہے نوجوان، ہی خاندان قریشی چوں۔ پچھاں کون تھیندے؟ بندہ خدا، ناں کیا ہے؟ عقیل۔ کیندا پتر ہے؟ ابو طالب دا۔ علی کیا لڳدا ای؟ آہدے پچھݨ دی ڳالھ ہے، سکا بھرا۔ آہدے وت ہکو جئے ہوسو۔ آہدے شرم کر، ڈھیر فرق ہے چوکھا، جیویں آسمان اچا ہے تے زمین جھکی ہے۔ نا، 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 حیدر ہے۔ جیویں آسمان بلند ہے، زمین بل۔ نگاہ پئی اس جناب جعفر تے۔ ما اسمک، ناں کیا ہے؟ جعفر۔ پیو دا ناں کیا ہے؟ ابو طالب۔ علی کیا لڳدی؟ سکا بھرا۔ ہکو جئے ہو؟ فرق ہے چوکھا، جیویں روشنی تے اندھارے اچ فرق ہوندے۔ نہ، نہ، میں ݙیکھݨ چاہندا جو جیندا بندہ کیویں چپ کرم آہدے۔ جے ناری دی کئو پورے علاقے نہ سݨی، بی بی خیرات ݙتی کیوں ہے؟ ولا نگاہ پئی اس طالب تے۔ مسبوق، ناں کیا ہئی؟ طالب۔ کیندے پتر ہے؟ ابو طالب دا علی کیا لڳدے؟ سکا بھرا۔ ہکو جیہے ہو؟ فرق ہے چوکھا، جیویں نوکر تے سردار فرق ہوندے۔ شرم نہیں پیا آندا؟ حیدر، چوکھا فرق ہے، جیویں نوکر تے سردار فرق ہوندے۔ شرم کر، حیا کر، خوف خدا کر۔ کہیں ویلے تاں ایمان پکڑ گھدا کر۔ علی دا مقابلہ بازاری لوکیں نال نہ کر۔ جنہیں علی دی سکی ماں دا پتر علی دی برابری نہیں کر سکدا، کہیں کراڑی ماں دا پتر علی دی اک۔ حیدر۔ نہ، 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 نہ۔ نعرہ ایسا سݨاؤ جیویں علی بلندے، حیدری۔ کتنے بھرا ہن؟ چار۔ طالب، اللہ دی قسم ہے، بندے دا پتر بݨ۔ ابو طالب کوں کافر نہ سݙ آخری بندے تک۔ میرا دھیاں، تساں وی سݨو، انہیں ڳالھیں کوں یاد کرو۔ ابو طالب کوں کافر نہ آکھ۔ اے علم دی قسم ہے، علی اے جیݙا خدا پرست ہے۔ اگر علی دا پیو کافر ہوندا، علی کݙاہیں پیو تے فخر نہ کرے ہا۔ حیدر، ایمان نال ݙسو، کہیں دا پیو شریف ہووے، ناں کیا ہے؟ فلانا۔ کہیں دا پتر ہے؟ فلانے موچی دا پتر ہاں، فلانے نائی دا پتر ہاں، فلانے درکھاݨ دا پتر ہاں، فلانے کمبھار۔ اللہ دے واسطے وے، انہیں کوں کمی نہ سݙیا کرو۔ غلط ہے، جھوٹ ہے، بکواس ہے۔ سرکار مصطفیٰ ٻیٹھن، کعبے دی کندھ ٹیک لڳے تے ہک نائی ٹپے۔ ہک بندے آکھے، مولا ݙٹھی، اوترا نائی جو تھیا۔ تیں ݙٹھا سی، نبی دا چہرہ سرخ تھئے، فرمیندے، بکواس نہ کر، کم کمی نہیں ہوندا۔ جیڑھا انہاں کوں کمی سݙے، اللہ دی لعنت وصول کرے آخری بندے تک۔ جیڑھے مفتی کوں سݨݨ آئے ہو، نہ سݙیا کر کمی۔ آہدے مولا، اے کمی نہیں ہوندے؟ مولا فرمایا، کم کمی نہیں ہوندا۔ نائی، موچی، لوہار، کمبھار، کوئی کمی نہیں۔ ہک بندہ ݙیکھیا تے مولا، اساں تاں انہاں کوں کمی سݙیندوں۔ اللہ دے ناں تے توں ݙسا، کمی کون ہوندے؟ نبی فرمیندے، چندرے، کم کمی نہیں ہوندا، کمی او ہوندے جیندے چ ولایت علی نہ ہووے۔ حیدری۔ کئی کے بندے ایویں ٻیٹھے جیویں کرونے چ ٻیٹھے ہوئے تھے۔ مل کے حیدری۔ علی دا پیو کافر ہوندا، علی کݙاہیں پیو تے فخر نہ کرے۔ منبر شبیر دی قسم ہے، اے جنگ صفین اچ، پروں معاویہ دی فوج، ایݙوں علی دے پتر کھڑے، 18 دے 18۔ جنگ شروع تھئی، حسن آہدے بابا میں ونڄاں، حسین آہدے بابا میں ونڄاں۔ بابا کیوں نہ؟ علی فرمیندے، اڄ میں علی دا پروگرام ہے، اڄ اپݨا پتر لڑینداں۔ حیدر، اڄ میں عباس، ونڄو بیٹا۔ سرکار عباس میدان تشریف گھن، 80 بندہ مارے نے۔ میکوں کوڑ نہیں آندا، 1.5 لکھ تے 1000 تے 2000 تے 1500، جیڑھی تاریخ ہے۔ عباس 80 بندہ مارے۔ میں ݙیہدا جو جیندا بندہ کیوں چپ کر ویندے۔ پیو دے نال آن کھڑے، پیو دے ہتھ چم کے آہدے، بابا ݙٹھی، علی دے پتر ای لڑدے رہندے ہن۔ اگر علی دا پیو کافر ہوندا، علی کݙاہیں پیو تے فخر نہ کرے ہا۔ نوجوان ݙکھائے۔ علی دا پیو کافر ہوندا، علی پیو تے فخر نہ کرے ہا۔ علی فرمیندے، عباس بیٹا، مجمع تے بھریا پڑے، پورا میدان بھریا کھڑے۔ آہدے، میں تاں 80 بندہ مار آیا۔ ٻچڑا، پورا میدان بھریا کھڑے۔ آکھیا کیا ہئی؟ علی دے پتر نے، رب کعبہ دی قسم، علی نہ خود پاتی، نہ ڈھال پاتی، نہ گھوڑے تے چڑھے۔ پڑھو کتاباں، علی تلوار چائی، میدان اچ آئے، امدے کوں کٹیس، بھڑدے کوں سٹیس، لڑدے کوں ماریس۔ جیلے پورا میدان خالی تھی ڳئے، فرمیندے، عباس بیٹا ادھر آؤ، قریب آؤ، کوئی بندہ نظر دی میدان اچ؟ آہدے، بابا کائنا، جیلے 80 بندہ مارے ہاوی۔ کیا آکھیا ہاوی؟ کیا آکھیا ہاوی؟ آہدے، بابا میں آکھیا علی دے پتر ای لڑدے رہندن۔ علی پتر دا منہ چم کے فرمیندے، ٻچڑا، اگر علی دے پتر ای لڑدن تاں ابو طالب دے پتر ای لڑدے رہن۔ حیدری۔ نہ، نہ، نہ۔ پچھلے بندے ایویں نعرہ سݨو جو اندر والے مریندے ٻیٹھے۔ حیدری۔ ہک بندے میکوں آکھیا، مفتی صاحب، نعرے جو مرویندو، تہاݙی فیس ودھ ویندی ہے۔ میں کائنا۔ آکھے دم پٹ کے، دم پٹ گھندو؟ میں کائنا۔ اوترے ساکوں کیوں تپا ٻاہندو؟ تساں تاں ذاکر ہو، کوئی 20 منٹ، کوئی 25 منٹ، کوئی 30 منٹ۔ اساں غریب ٻیٹھے ہیں۔ پراݨے زمانے دے ذاکر بڑے شریف ہوندے ہن، او آہدے نعرہ مارو۔ ڄݨ دے بخت ہیں، تساں کش کے مارو۔ سدھے تھی ٻہو، ہتھ کھول ٻہو۔ وت ہݨ جیڑھا والا نواں دور ہے، تساں آکھے ہتھ کھول نہ ٻہو، ہک ہتھ کھڑا کر تے نعرہ مارو۔ اساں مارے سے۔ ہݨ ولا شروع تھئے ودو، ݙوہیں ہتھ کھڑے کر تے مارو۔ مفتی پیو دی قسم ہے، اڳوں دا پروگرام کیا ہے؟ ہک ہی مارے تے۔ ݙوجھا ہی پروگرام رب عالم تے ہتھ ہے۔ نوٹ کرو، ٹیپ کرو، یاد کرو، موبائل اچ محفوظ رکھو، موبائل جیں کرن کھول تے مفتی دی بات ݙیکھو۔ 3 شعبان دی رات ہئی، میں سویرے جشن پڑھݨا ہا۔ کتاب دا ناں ہے طوال الانوار، صفحہ نمبر 229، نوٹ کرو، ٹیپ کرو، ایہو چیپٹر سامݨے آ ڳئے۔ جنہاں تساں نعرہ مریندو نا، حیدرے، اللہ فرمیندے، جبرائیل، جی، ونڄ کتاݨے مجلس ہئی۔ حیدرے، وقار عباس، اوندے سارے دوست، ساری تنظیم، اے انجمن دا ناں کے؟ تنظیم دا ناں کے؟ سپاہی۔ چہلم کمیٹی، چہلم کمیٹی مجلس پئی کریندی ہے، مومنین اکٹھے، ݙیہدا جو جیندا بندہ کیویں چپ کرواندے۔ جبرائیل ݙیکھ، پورے مومن اکٹھے تے مفتی ولایت علی پڑھدا ٻیٹھے، جلدی کر، امام بارگاہ اچ وڑ ونڄ۔ جیویں ہتھ کھڑے کیتی ٻیٹھے نا، ونڄ انہیں دے ہتھ دیاں لکیراں پڑھ۔ اولاد کائنی ݙے چھوڑ، رزق کائنی ودھا چھوڑ۔ حیدری۔ ہݨ ݙکھائے میں قبلہ۔ اگر علی دے پتر ہی لڑدن، ابوت، اللہ دی قسم ہے، ایسی تربیت۔ شرم کر، حیا کر، ابو طالب کوں کافر نہ آکھ۔ ایمان نال ݙسو، ٻچے تے کیندا اثر ہوندے تربیت دا؟ میں آپوں نہیں پیا آہدا، کل مولود یولد علی فطرت الاسلام۔ ٻچہ فطرت اسلام تے ڄمدے۔ سنی دے گھر ڄمے مسلمان، شیعہ دے گھر ڄمے مسلمان، وہابی دے گھر ڄمے مسلمان، ہندو دے گھر ڄمے مسلمان، کراڑ دے گھر، مشرک دے گھر، میں اللہ سئیاں، پیو پلیت ہے، ماں پلیت ہے، اوتری دا مسلمان کیوں ڄم پئے؟ اللہ فرمیندے، اختر عباس، اگر مسلمان پیدا نہ کراں، قیامت والی وار آکھیا، اللہ سئیں میرا قصور کیا ہے؟ میکوں جہنم وچ سٹیندیں، تے تیں میکوں پیدا ہی کافر کیتا ہا۔ اس واسطے ڄمے مسلمان ہے، جوان تھئے کافر، جوان تھئے، کیندی وجہ ہے؟ تربیت دا اثر ہے۔ بندے دا پتر بݨ، تربیت دا اثر۔ ماں میسونہ ہووے، پتر یزید بݨدے، ماں زہرا ہووے، پتر حسین بݨدے۔ حیدری۔ ماں زہرا ہووے، پتر مل کے حیدری۔ تربیت دا اثر، جیڑھا پالے ٻچہ اونویں۔ جیندی تربیت، شرم کر، حیا کر۔ بازاراں چوکیں بکواس کریندے، ابو طالب کافر ہا، ابو طالب کوں کافر سݙیندے، ابو سفیان مسلمان ہا۔ جیڑھا نبی کوں قتل دے پروگرام بݨیندے، او مسلمان ہے۔ جیڑھا لکائی ودے، میرا چھوٹا بھرا ہے، پولیس وچ انسپکٹر ہے۔ میکوں تے مولوی صاحب تہاݙے اے مولویاں دی سمجھ نہیں آندی۔ میں کیویں؟ اگر سٹیج تے کھڑے آہدے کھڑے ہوندے ہن، ہک بندہ نہر دے کنارے کھڑے پل تے، جیڑھا بندہ ٹپدے اونکوں وچ چا سٹیندے۔ اڳوں ٻیا بندہ کھڑے، او اے میرا مرشد۔ او کڈھیندے، کپڑے صاف کریندے، چاہ پلیندے، ول ٹور چھوڑیندے، آہدن جیڑھا سٹیندا کھڑے او مسلمان ہے، جیڑھا کڈھیندا کھڑے او کافر ہے۔ جیڑھا نبی دے قتل دے پروگرام بݨیندے، او مسلمان، جیڑھا لکیندے، شرم کر، ابو طالب کوں کافر سݙیندے، ابو سفیان کوں مسلمان سݙیندے۔ ٻچے تے تربیت دا اثر ہوندے۔ قبلہ، ݙو ٻال ابو طالب پالن، ݙو ٻال ابو سفیان پالن، ٻچے تے تربیت دا اثر ہوندے۔ جیندی تربیت ابو سفیان کیتی ہے، ہک معاویہ بݨے، ݙوجھا یزید بݨے۔ جیندی تربیت ابو طالب کیتی، ہک محمد بݨے، ݙوجھا علی بݨے۔ حیدری۔ ٻچے تے مل کے حیدری۔ ٻچے تے تربیت دا اثر، ایسی تربیت، ایسی تربیت، ݙکھائے میں، ایسی تربیت۔ پتہ لڳس، اڄ نبی کوں مریسن۔ نبی کوں علی دے بسترے تے، علی کوں نبی دے بسترے تے، نبی کوں علی۔ جناب فاطمہ بنت اسد آہدن، ہاں، ابو طالب، اپݨا پتر کوڑا ہی؟ اوکوں موت والی جاہ تے میں۔ فرمیندے، علی دی ماں، میݙا دل کریندے قتل تھیوے، میݙا تھیوے، ہوندی امانت بچ ونڄے۔ ہݨ اے ساݙا علاقہ ہے، سرائیکی وسیب ہے، ایمان نال ݙسو، ہک سرائیکی وسیب دی بات ہے، اے مشہور ہے ڳالھ، تہاݙے پتہ پاسے ہے یا کائنا، بلوچ کے پاسے۔ سر ونڄے تاں عادت ونڄے۔ سر ونڄے تاں عادت ونڄے۔ علی مولا کنوں پچھدے، نندر کتھاں آندی ہے؟ آہدا نبی دے بستر تے۔ اللہ دی قسم، حیدر، اڄ مفتی یادگار مجلس پڑھݨ چاہندے جو وقت میکوں ٹائم ملے۔ سر ونڄے تاں عادت ونڄے۔ نندر کتھاں ہے؟ نبی دے بستر تے۔ ہجر رضا دی رات نبی فرمیندن، یا علی، آہدا جو ہیں اتھائیں نندر آندی آ، سم۔ علی ہتھ ٻدھ کے، علی ہتھ ٻدھ کے آہدے، مولا، اے نندر کوئی کم ہے؟ اے جو نال بندے پکڑی ودوں۔ چلو کہیں نہ کہیں کوں سماؤ چا، کہیں کھاتے ناں تاں لکھیج ویسنے۔ چلو میدان اچ نہ کہیں کھاتے نہ۔ نبی پر نہ، علی آہدے، مولا، ٹھیک ہے۔ نبی فرمیندے، مارکا اُرے آؤ۔ ہے کوئی میݙے بسترے تے سمدے؟ میں ݙیہدا جو جیندا بندہ کیوں جو قربان دے ہن بڑے سیاݨے۔ ہک ٻئے کوں عرق مار کے آہدن، جیڑھا جلدی جلدی آہدا کھڑے، کوئی رپھڑ ہے وے سہی۔ مل ڳئے حیدری۔ جیڑھا جلدی جلدی آہدا کھڑے، کوئی رپھڑ ہے پھر۔ ہاں مولا، جیڑھا سمسی، جیندا اٹھسی؟ نبی فرمیندے، اے نہیں میں آکھ سڳدا۔ تے مولا خوامخواہ کہیں دے ٻال مرواوݨے نے۔ اے بسترا ولھیٹ رکھ۔ ہݨ جیکوں اماں ناد علی پڑھ تے علی ولی اللہ دی ݙوری ݙے کے چنڳے ٹائم چنڳا کھیر پلائے۔ نبی فرمیندے، یا علی ݙے گھدی، آ نم، سم۔ علی آہدے، مولا کیویں سماں؟ نبی فرمیندے، جیویں میں سمداں۔ حیدری۔ کیا مطلب؟ ٻانہاں اونویں رکھ جیویں میں رکھینداں۔ سر اونویں رکھ جیویں میں رکھینداں۔ ایہا پٹی چپ کیتی ٻیٹھے۔ ہݨ ٻلیسو، کہیں دی منت نہیں، ہک ٻئے دے مونڈھے پکڑ ٻہو، انوٹھے نال زمین تے زور ہی ݙے ٻہو، جو مفتی نال نہیں الاوݨا۔ پسینہ چیر تے دل ہتھ علی علی نہ کرے، بی بی خیرات ݙتی کیوں ہے؟ یا علی سم، کیویں سماں؟ جیویں میں سمداں۔ سر میں آلی کار، ٻانہہ میں آلی کار، پیر میں آلی کار، چادر میں آلی کار۔ مولا کیا مطلب؟ نبی فرمیندے، توں میں بݨ تے سم، میں توں بݨ تے ٹرداں۔ حیدری، توں میں بݨ کے سم، میں توں بݨ کے ٹرداں۔ علی ستے۔ ٻانہہ نبی آلی کار، سر نبی آلی کار، پیر۔ اے منبر تے ٻیٹھا تے آہدا ٻیٹھا، مرشد چند سائیں، جے ساری رات اٹھ تے نعرے مارو کھڑے نا، ایں فقرے دا بدلہ کائنی وے۔ ایں فقرے دا بدلہ جیڑھا ہݨ پڑھدا پیاں۔ اے علی ستے، نبی ٹرݨ پئن۔ نبی دے ہتھ علی ہتھ پاتے، مولا، اے میݙی چادر ہی مونڈھے تے رکھ۔ میں تاں ساری رات نعرے مارو کتانی والے علاقے والے، ایں فقرے دا بدلہ کائنی۔ حیدر۔ اے میݙی مونڈھے تے رکھ۔ یا علی، تیݙی چادر میں کیوں رکھاں؟ نبی فرمائے، میں کیوں رکھاں؟ آہدے، مولا تیں آپ تاں آکھے توں میں بݨ، میں توں بݨداں۔ میں تاں توں بݨیا، توں میں بݨ۔ چادر میں رکھیندا، کیوں رکھاں بھئی؟ کوئی فائدہ؟ فائدہ تے ݙس۔ آخری بندے تک فائدہ تے ݙس۔ آہدے، مولا فائدہ اے ہے، لوک تیݙے مارݨ واسطے لکے کھڑے ہن۔ چار بندے دروازے کھڑے نی، اٹھ بندے ڳلی اچ کھڑے نی، 16 بندے بازارے کھڑے نی، تے ہر گھر دے اڳوں ترے ترے بندے لکے کھڑے نی۔ تلواراں، نیزے، چھریاں چاتی کھڑے ہن۔ تیں ٹپݨے، میں تیں ٹپݨے، مارݨے تیں، میں ݙیہدا ٻیٹھاں جو جیندا بندہ کیویں چپ کر ٻہندے۔ مہربانی فرما، ایہا چادر پا تے ٹر پو، جیندے گھر دے اڳوں ٹپݨا ٹپ۔ جس چوک چوں ٹپݨا ہووے ٹپ، جس ڳلی چوں ٹپݨا ہووے ٹپ، جس بازار چوں ٹپݨا ہووے ٹپ، جس بازار چوں ٹپݨا ہووے ٹپ، جس چوک چوں ٹپݨا ہووے ٹپ۔ کیا مطلب؟ آہدے مولا، جے تک ایہا چادر نظردی رہ ویسی، مکے دا کوئی ٻال گھر دے ٻاہر آیا، اللہ علی بݨا تے بھیڄا کیوں ہے؟ حیدری۔ نہ، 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 نعرہ ایسا سݨاؤ جیویں علی بلاندے، حیدری۔ مولا توڑے، مولا توڑے۔ ہݨ ݙیکھو جی۔ اے سم ڳئے۔ اللہ فرمیندے، جبرائیل، ونڄو پہرا ݙیو۔ میکائیل، پہرا ݙیو۔ جبرائیل علی دی سرہاندی، میکوں پواندی۔ ایمان نال ݙسو، میں چن شاہ سئیں ݙٹھن، کروڑ لال عیسن۔ پیرے، میں دا مہمان تھیا تے میں کہ مرشد میݙے پچھوں ملاں لڳے ودن، کوئی پارے دا انتظام کر۔ سئیں فرمائے، ہݨ کیا؟ چار چھوکریں کوں سݙے، عورتیں بابا، بھئی توں کروڑ ونڄ کھڑ، توں کاکا لیہ ونڄ کھڑ، توں جمن شاہ ونڄ کھڑ۔ ستا کتھاں پیاں سئیں دی جاہ تے۔ ہک 11 میل دے پار ہے، ٻیا 18 میل دے پار ہے، ٻیا 16 میل دے پار ہے۔ سکھ دی نندر نہ سمساں۔ جو پارا میݙے اتوں کھڑے، ستا پیاں چن سئیں دے ہتھے۔ خطرہ کینکوں ہے عید آلی رات، اے ہجرت آلی رات، سارے ݙسو۔ علی کوں، علی کوں مارے نے، حق کیا بݨدا ہا؟ پارا علی دے نال ہویا، جبریل اڳوں ہویا، میکائیل پچھوں ہویا، خطرہ نبی کوں، پارا علی تے۔ خطرہ میں کہلا سیاں، اے چنڳا پارا ہے۔ حق بݨدا اڑیں ہویا، جبرائیل میکائیل اتھاں کیوں ہوئے؟ اللہ فرمیندے، مفتیا بکواس نہ کر۔ شرم کر، حیا کر، پارا ٹھیک کھڑے، ٹھیک کھڑے۔ میں کیویں ݙساں؟ اللہ فرمیندے، آپ نہیں آہدا میݙا حبیب کہ أنا مدينة العلم وعلي بابها، میں شہر ہاں، علی در ہے، میں شہر ہاں، علی در ہے۔ مفتیا پارا جݙݨ کھڑدے، در تے کھڑدے۔ نہیں، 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 حیدری۔ میں شروع کیتا ہا کہ حضرت ابو طالب اپݨے گھر رہے۔ ہݨ میری مجلس شروع۔ گھبرا تاں نہیں ہوئے؟ چمن چمن، کلی کلی۔ علی، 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 علی۔ نگر نگر، گلی گلی۔ علی، علی۔ سارے، سارے، حیدری۔ ہݨ بابا میرا خطاب شروع۔ ابو طالب اندر انشس، علی دے چار پتر ہن۔ طالب اپݨی کھٹ تے، جعفر اپݨی کھٹ تے، عقیل اپݨی کھٹ تے۔ نویں شے سݨویندا پیا۔ علی ماں دی جھولی ٻیٹھے۔ سرکار ابو طالب آہدن، اے علی دی ماں میں روز ݙیہداں۔ او غریب اپݨی کھٹ تے، او غریب اپݨی کھٹ تے، اے علی ہر ویلے جھولی جڑیا ٻیٹھے۔ او پتر نوی، یا نویکلا پتر ہی۔ توجہ، بی بی حتمہ کہندے، مولا کیا کراں، چھوٹا جو تھیا۔ علی سارے بھراویں توں چھوٹا، چھوٹا جو تھیا، علم دی عظمت دی قسم ہے۔ سرکار علی ماں دی جھولی چھوڑی پرے ول کھڑے۔ اماں، جے چھوٹا سمجھ تے پیار کریندی تاں نہ کیتا کر۔ ٹھیک پچھ لو اے میاں حیدری۔ آ چاچا، توں میݙے نال کرسی تے آن ٻہہ، تیکوں نہیں ٻہݨ ݙیندے ساں۔ آ ملنگ، ملنگ کوں ٻہݨ ݙے، مولا دا ملنگ ہے، مولا کوں ٻہݨ ݙے۔ ہاں۔ ٻہہ اتھے، اتھے ہی ٻہہ۔ ہاں۔ چھوٹا سمجھ کے پیار کریندی تاں۔ بیٹا کیا مطلب؟ اماں، میں طالب توں وݙا ہاں، میں جعفر توں وݙا ہاں، میں عقیل توں۔ بی بی آہدی، بیٹا تیݙی سمجھ نہیں آندی۔ آہدے، اماں میں تاں نبییں کوں گھٹ ودھ سمجھ آنداں۔ وے دھاڑ وے۔ یہ کتاݨی والی نندر کریں تاں میں کیا کراں؟ میں کتاݨی سمجھ نہیں آندی۔ اماں میں طالب توں وݙا، عقیل توں وݙا۔ بیٹا، ماں کوں پیا آہدیں بھراویں توں وݙے، علم دی قسم ہے۔ اٹھے ماں دے سر تے بوسہ ݙے کے آہدا، میں تاں سمجھا ٹھیک نہیں، میں تاں آدم کنوں وݙا ہاں، میں تاں نوح کنوں وݙا ہاں۔ حیدر۔ بی بی آہدے، واہ ٻچڑا، تیݙا کیا کراں، پہلے آکھے نے بھراویں توں وݙا ہاں، ہݨ آہدیں۔ میں پڑھدا پیا اوکاڑے ایوان حسین ہے، بہت بڑے میں مار کے بڑا جلسہ ہویا۔ میں ٻاہر نکتا تے مولوی میݙی ڳچی پئے ڳئے، مفتیا، تساں شیعہ ہو عجیب۔ میں کیویں؟ جیلے علی دی تعریف کرو، اترے اڳوں پچھوں ݙیہدے نہیں وے۔ میں کیا مطلب؟ اے آکھے نہیں وے علی آدم توں وݙا ہے، نوح توں وݙا ہے، کیویں وݙا ہے؟ میں کیا تیکوں ݙکھاواں؟ میں با، ایں کمرے وچ کون ٻیٹھے؟ آکھے تھاݨیدار صاحب ٻیٹھے۔ اندر ڳیا، تھاݨیدار ٻیٹھا، پنج چھ سپاہی ٻیٹھے ہن۔ میں کہا، آکھو، تھاݨیدار ٻیٹھے، سپاہی ٻیٹھے ہن، انہیں سپاہی دا ناں کیوں نہیں گھدا؟ آہدن، مفتی، جتھے وݙا ٻیٹھا ہووے، چھوٹے نہیں ڳݨیندے۔ حیدر۔ میں کہا، مولوی سمجھ آئی ہے جو علی نبیاں کنوں وݙا ہے؟ آہدے، نہ، نہ۔ میں کہا، ادھر پچھے کون ٻیٹھے؟ سید مرتضیٰ شاہ صاحب حجرے شاہ مقیم والے، میݙے اچھے پیر ہن۔ میں کہا، سئیں دی زیارت کراں، اندر ونڄاں، سئیں ٻیٹھے، اٹھ ݙاہ مرید ٻیٹھے ہن۔ میں کہا، اے ݙیمبو ہن؟ اے مرید جیڑھے ٻیٹھے، آکھو جے پیر ٻیٹھے، مرید ٻیٹھے، انہاں دا ناں کیوں نہیں گھدا؟ آہدے، مفتی، جتھاں وݙا ٻیٹھا ہووے، آخری بندے تک ولایت علی دا مفت تہاکوں معراج کراوݨ چاہندے۔ جتھاں وݙا ٻیٹھا ہوئے، چھوٹے نہیں ڳݨیندے۔ میں کہ مولوی سمجھ آیا کہ کائنا؟ میں کہ پتہ نہیں لڳا؟ میں کہ آ ڄلوں نجف اشرف۔ اللہ تہاکوں زواری کراوے۔ آؤ چلدے ہیں نجف اشرف، پچھو کیندا روضہ ہے؟ علی مولا دا۔ مولا تہاکوں ݙکھاوے، سنی شاہ بھائی ونڄو، کیندا روضہ ہے؟ علی مولا دا، علی مولا دا روضہ۔ اللہ تہاکوں اندر گھن ونڄے، قبے دے اندر ݙیکھو، ادھ اچ علی دی قبر ہے، سڄے پاسوں آدم نبی ہے، کھٻے پاسوں نوح نبی ہے۔ میں کہ کاکا، انہیں نبییں دا ناں کیوں نہیں گھدا؟ آہدن مفتی، جتھاں وݙا ٻیٹھا ہوئے، چھوٹے نہیں ڳݨیندے رہے۔ نہیں، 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 حیدری۔ لمبا نہ ہو جاواں۔ گھبرا تو نہیں ڳئے؟ اماں، میں تاں آدم توں وݙا۔ بی بی آہدی، ٻچڑا تیرا کیا کراں؟ پہلے آکھے بھراویں توں وݙا، ہݨ آہدی نبیاں توں وݙا۔ میں ݙیہدا جو جیندا بندہ کیویں چپ کرویندے۔ علی اٹھے، اماں دی پیشانی چم کے آہدے، اماں تیں سݨیا ٹھیک نہیں، میں تاں تیں کنوں وݙا ہاں۔ نندر آ ڳئی۔ نویں شے سݨاواں، جیڑھی کہیں نہ سݨی۔ میں تاں، بی بی آہدی، ٻچڑا ہݨ ٹھیک کیتی۔ میں کنوں وݙے، کوئی نشانی؟ اماں یاد کر، ٻدھ دا ݙینہہ ہا۔ یاد ٻہوں، پچھلے چپ نہ کر، بی بی دے واسطے، جیڑھے چپ وچ مارے تو ساݙا ہاں ڈھاݨ پئے ویندے۔ میں تہاݙا مہمان ہاں، نوکر ہاں تہاݙا، بزرگ ٻیٹھو تے مولا تہاکوں ٻچے نال وسدا رکھے۔ میں تیں کنوں وݙا، اماں ٻدھ دا ݙینہوار ہا، بی بی آہدی، ٻچڑا کوئی نشانی کھری ݙے۔ میری زندگی ڳئی ٻدھ ہے۔ آہدے، اماں توں ساوے کپڑے پاتی کھڑی ہاویں۔ بی بی آہدی، ٻچڑا ہک ڳالھ ہے، ساوے کپڑے میکوں پسند ہن۔ اچھا اماں، تھوڑی تھوڑی بارش تھیندی کھڑی ہے۔ بی بی آہدی، ٻچڑا ہک ڳالھ ہے، کئی دفعہ ٻدھ آیا، کئی دفعہ میں ساوے کپڑے پاتے، کئی دفعہ بارش آئی، کوئی کھری نشانی ݙے۔ اچھا اماں، تیریاں سہیلیاں تیں کنے آئے ہن، باغ دی سیر تے ڄلوں۔ حیدر نا، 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 جیندے بندے نال مفتی نہ ٻیٹھے۔ اماں ٹر پیا ہاویں۔ بی بی آہدی، ٻچڑا یار، اے کیا ٻیٹھا آہدیں؟ کوئی سدھی تے کھری ڳالھ کر، کوئی نشانی پکی ݙے۔ کئی دفعہ ٻدھ آیا، کئی دفعہ میں ساوے کپڑے پاتے، کئی دفعہ بارش ہوئی، کئی دفعہ میرا سہیلیاں آئے باغ دی سیر تے ڄلوں، جو میں شہر دے سردار دی دھی ہم، جو میں نال ہوواں تاں کوئی لمب لوفر باغ اچ نہ آندا ہا۔ کھری نشانی ہݨ میں ݙکھائے۔ اماں باغ دی سیر تے ڳیا ہاویں؟ بی بی آہدی، کئی مرتبہ۔ اماں اوہا نشانی پیا ݙیندا، سارا ݙینہہ سیر کیتی ہاوے، جݙے شام دے گھر ولے آمدے ہاوے، اڳوں شیر آ ڳیا۔ وے دھاڑ وے، وے دھاڑ وے، وے دھاڑ۔ پتر دا منہ چم کے آہدی، ٻچڑا توں کتھاں ہاویں؟ نا، حیدری نا، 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 ولایت علی دا معراج، تشیع دا ثبوت، شیعت دی بلندی دا مصرع۔ اپݨی طرف پیا آہدا، توجہ، اماں یاد کر، شیر کوں ݙیکھ تے ساریاں بھڄ ڳئے ہن۔ بی بی the واسطے لکھا ہے میں ݙو۔ مسجد ڄاݨے، علی ڄاݨے، مولا ڄاݨے، حسین ڄاݨے۔ اماں ساریاں بھڄ ڳئے ہن، بھڄ ڳئے ہن، ساریاں بھڄ ڳئے ہن، بھڄ ڳئے ہن۔ اماں توں نہ بھنی ہاویں۔ اماں توں نہ بھنی ہاویں۔ اماں توں نہ بھنی ہاویں۔ اماں یاد ہئی شیر تیں کنوں پچھیا، بی بی ساریاں بھڄ ڳئے ہن، توں کیوں نہیں بھنی؟ اماں تیں آکھیا نہ ہا میں بھڄݨ والے دی ماء جو نمی۔ حیدری۔ میں بھڄݨ والے دی۔ ہݨ میں ݙکھایا۔ اماں شام تھی ڳئی، آخری فقرہ میرے فضائل دا۔ میکوں ہک بندے آکھیا سی، علی کیا ہے؟ میں کہیا، اوتری دا پتر، علی کائنی تے ککھ کائنی۔ علی کائنی۔ اللہ دے نبی ٻیٹھے تے ہک بندہ نال آن ٻیٹھے۔ مولا میرا سوتر نماز ڈھیر پڑھدے۔ نبی فرمایا، شریف آدمی ہے، نماز پڑھی کرو۔ علی ولی اللہ پڑھدا ہووے تے نماز نہ پڑھدا ہووے، چنڳا نہیں لڳدا۔ ہاں، سردار دا تابعدار نہ ہووے، چنڳا۔ اللہ دی قسم ہے، جناب محمد باقر طواف پئے کریندن کعبے دا، ہک بندہ اڳوں آن کھڑے، مولا میں شیعہ۔ مولا فرمایا، الحمدللہ۔ سے شیعہ کیسا ہوݨا چاہیدا ہے؟ شیعہ کیسا؟ مولا فرمایا، جتھاں شیعہ ملی، اونکوں میں باقر دا پیغام ݙیویں۔ اونکوں آکھیں، اگر شیعہ ہیں تاں باقر پیا آہدے، ݙو چیزیں چوں ہک چھوڑ ݙے۔ ݙو چیزیں چوں ہک چھوڑ ݙے۔ باقر پیا آہدی، امام پیا آہدی، اگر شیعہ سݙویندی، ݙو چیزیں چوں ہک چھوڑ ݙے۔ مولا کیا؟ ہونکوں آکھی چا، یا کمینگی چھوڑ یا علی ولی اللہ چھوڑ۔ میرے خیال ہے کتا نے اندر اتوں ٹپ ڳئے فقرہ۔ علی ولی پڑھدیں تاں کمینگی چھوڑ، کمینگی کریں تاں علی ولی اللہ۔ سو تے نماز ٹھیک شریف ہے، روزے پورے رکھیندے، نبی فرمائے چنڳا بندہ ہے۔ حج تے ہر سال ویندے، نبی فرمائے ݙاڈھا چنڳا ہے۔ سئیں زکوٰۃ ٻوریاں دے ٻوریاں ݙیندے، ݙاڈھا بندہ ہے۔ سئیں جنت وچ ویسی، نبی فرمائے کہیں دا پیو نہیں جھل سڳدا۔ اچھا، ہݨ ݙسی آواں، مولا فرمائے ݙسی آ۔ گیٹ تک ہے تے مولا بھڄدا ہے، تے مولا ہک ڳالھ بھل ڳیا ہم۔ مولا فرمائے کیا بھلی؟ سئیں نماز وی پڑھدے، روزہ رکھیندے، حج کریندے، زکوٰۃ، سارے کم چنڳے ہن، تیݙے بھرا علی نال چس کینسی۔ جنت وچ علم دی قسم، نزل النبی من المنبر، اللہ دا نبی منبر توں لتھے، اخذ لحیتہ، اوندی ݙاڑھی نپ کے فرمیندے، توں ہی سݨ، سوتر کوں ونڄ لس، لو ان العبد عبد اللہ بات فی قومہ کما بات نوحا فی قومہ، بندے دی تھوڑی عمر نہ ہووے، 2500 سال عمر ہووے، رات دی عبادت کرے، روزے رکھے، خیراتاں ݙیوے، 70 حج پیدل کرے، جتھاں حاجی ونڄ بھڄن، بھڄݨ والی جاہ تے کلھا نہ ہووے، ابراہیم نبی دے پاسے نال کھڑا ہووے، کافریں نال لڑدا ہوئے ماریا ونڄے، ابراہیم نبی دی جھولی وچ اوندا سر ہووے، ولم یوالک یا علی لم یشم ریح الجنۃ، اگر اس بندے دے دل وچ میرے بھرا علی دی محبت کائنی، جنت تاں ٻئی ڳالھ ہے، سمجھو اوترا کتے دی موت مر ڳئے۔ حیدری، حیدری۔ میرے بابا مرحوم مفتی عابد حسین فرمیندن، ٻچڑا، ہوں بندے توں کتا چنڳا ای جیندے ولایت علی۔ نبی نماز پئے پڑھیندے، سویر آلی نماز تے ڳئے کرو۔ رش تھوڑا ہا۔ فرمیندن سلمان، بارش تھیندی کھڑی؟ آہدے مولا کائنا۔ دھند تاں نہیں، تے رش کیوں گھٹ ہے؟ پتہ نہیں مولا۔ یہ ہک بندہ ڄنگھ پکڑ تے آ ڳئے۔ میں کاکا خیر ہے جی، کتے پٹے۔ کیڑھی وستی؟ ہوں وستی والے۔ ٻیا آ ڳئے، کیا تھئے؟ کتے پٹے۔ ٻیا آ ڳئے، کیا تھئے؟ کتے پٹے۔ میں ݙیہدا جو جیندا بندہ کیوں ہے؟ باللہ اللہ دی قسم، ٻہوں وݙا فقرہ آکھݨ والا، میری ذاکر تے ٻہوں وݙا فقرہ، کتے پٹے، ہوں وستی والے پٹے، مقداد تے قمبر ٻیٹھے ہن تے ہک ٻئے دا مونڈھا نپ کے آہدن، یار اساں تاں اتھوں ٹپیوں۔ وے دھاڑ وے، وے دھاڑ وے، وے دھاڑ وے۔ مل ڳئے حیدری۔ نو دے نو آہدے اساں کوں پٹے۔ نبی فرمایا، میں ݙیکھݨ چاہندا، او کیڑھا کتا ہے جیڑھا نمازیں کوں پٹیندے؟ یہودی آہے، تیݙا کتا ہے؟ جی اسیں۔ ہیں پٹے؟ جی اسیں۔ کیوں پٹے؟ سا ہیں کنوں پچھ۔ نبی فرمائے، اوترا ہیں کنوں کیوں پچھاں؟ توݨی یہودی ہا، ہیں کوں پتہ ہا جو یہودی ہا، اتنی پتہ جو کتا ہی نبی دے اڳوں کوڑ نہیں مریندا۔ کتا پٹی؟ جی اسیں۔ سارے کوں؟ جی اسیں۔ کیوں پٹی؟ انہیں کنوں پچھ۔ نبی فرمیندے، اوترا پٹیا تاں ہے۔ پچھاں، ہݨ میں ݙیکھداں جو ذاکری سݨݨ جیڑھے آئے ہو۔ پٹیا تاں ہے، پچھاں، آہدے مولا پورے مدینے منادی کرا۔ سارے کٹھے کر، سارے دے سر تے قرآن رکھ، سارے صحابے کنوں قسم چوا تے پچھاں، کنوں کہیں کوں بھونکیا ہاں؟ وے دھاڑ وے، تھک ڳیو، تھک ڳیو۔ حیدری۔ مولا فرمیندا، اوترا انہیں کوں بھونکدا نہیں وی۔ ہیں کوں پٹیا کیوں ہئی؟ آہدے مولا ٹپدے ہن، تیݙے بھرا علی کوں بھونکدے ہن۔ حیدری۔ جیڑھے گھروں قسم چا تے ٹریو، چپ کر ٻیٹھو، میں ݙکھائے۔ مولا فرمیندے، اوترا تے روز کیوں نہ پٹیندا ہاویں؟ اڄ کیوں پٹیا؟ آہدے مولا ٻدھا پیا ہوندا ہم۔ اڄ کیوں پٹی؟ آہدے مولا مالک کوں ٻدھݨ بھل ڳیا۔ انہیں علی کوں بھونکن، حیدر حیدر تھی ڳئے۔ مولا فرمیندے، میں نبی حکم پیا ݙیندا، وت نہ پٹی۔ وت نہ پٹی۔ وت نہ پٹی۔ نبی دی خدمت متھا مار کے آہدے اپݨی نبوت دے واسطے، جیویں میکوں آکھی، انہیں کوں آکھ چا، ساݙا معاہدہ کرا چا، انہیں کوں آکھ علی کوں بھونکݨ چھوڑ ݙیون، میں پٹݨ چھوڑ ݙیساں۔ حیدر۔ تاریخ۔ بالکل مختصر مصائب۔ تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں سیدانیوں کے بخت اچانک الٹ گئے۔ اتنی غریب ہو گئی سیدہ کی بیٹڑی، بی بی کے ایک لباس میں 2 سال۔ جتنی سید ٻیٹھو، ٹائم ہوندا، سیداں دے پیریں تے ہتھ رکھ تے معافی منگا، لکا نہ سڳدا۔ اٹھ دربار، 28 چوک، 36 شہر، 195 موڑ، 72 ڳلی۔ کتے دے ٻچہ بکواس کریندے، روندے کیوں ہیں؟ علم دی قسم ہے، اٹھ دربار، 28 چوک، 36 شہر۔ میں 35 توں 40 مقتل دا کتاباں پڑھیم شاہ جی، کہیں کتاب وچ نمی پڑھیا جو کہیں چوک وچ، کہیں ڳلی وچ، کہیں بازار وچ علی دی دھی آکھیا، لوگو، میݙے ٻال بکھے ہن، تھوڑی روٹی ݙیو چا۔ میݙے ٻال تسے ہن، تھوڑا پاݨی ݙیو چا۔ جو جتھاں رش ݙیہدی آہدی، لوگو، میں محمد دی دھی ہاں، سامݨے بدمعاش۔ جیندا ہتھ ݙکھدے، ماتم نہ کرے۔ جیندا۔ شاہ جی، میں پڑھدا پیاں حیدرآباد، پچھلے سال 23 رمضان، ہک نوجوان اٹھی کھڑا، آکھے، مفتی صاحب، منگدی جو ہئی، کہیں چادر ݙتی ہے؟ علاقہ لو، علم دی عظمت دی قسم ہے، پورے علاقے چ کتھے نہیں ملی، ہک شہر چ ملی ہے۔ اے کیندا شہر آ؟ عیسائیاں دا شہر۔ چاچا ٻڈھڑا آہدا پئے، عیسائیاں دا شہر۔ میری دعا ہے اللہ تیکوں شام گھن ونڄے۔ چوتھا شہر ہے شام توں، جنہیں ہی شہر چ علی دیاں دھیاں ہن۔ صبح the time ہا۔ میرا دھیاں برقع پاتا کرو۔ میرے ٻچیاں جیڑھے مجلس آئے ٻیٹھے ہو، جݙݨ مجلس چ آؤ، ایویں آؤ بھئی جیویں جناب زینب کوں مکاݨ ݙیوݨ آئے ٻیٹھے ہو۔ شیعو صبح the time, جݙݨ سجاد بازار چ ہے، شہر ویران، ڳلیاں ویران، بازار سنسان، ہر بندہ ستا پیا ہا۔ کیویں پڑا ہویا، سجاد دا قدم بازار چ ہے، ہک ٻڈھڑا پادری ڳنڈھڑی چاتی ہوئی سجاد دے نال آن کھڑے، قیدی، اللہ دے ناں تے ݙسا، تیݙے پردے داراں چوں محمد دی دھی کیڑھی ہے؟ پئے دھاڑ وے۔ سید آہدے، کیوں پچھدیں؟ آہدے، ہوندی امانت چائی وداں۔ کئیں ݙتی ہئی؟ اے آہدے، میں ستا پیا، میکوں عیسیٰ نبی آن جڳائے۔ مقشرا و مغبرا، وال کھلے ہوئے ہن، ݙاڑھی اچ مٹی ہے۔ میں کہ میݙے ماء پیو تیݙی جتی توں قربان ونڄن، کیوں حال بݨائی؟ آہدے، میݙا ہتھ نپ کے آہدے، میݙا حال نہ ݙیکھ۔ اتھائیں گھن ڳئے جتھاں مصطفیٰ تاج لہا تے ماتم ٻیٹھے۔ آہدا ٻیٹھا، عیسیٰ او ݙیکھ، تہاݙے شہر اچ بغیر برقعے دے ویندی پئی۔ مولا منظور نظر ذاکر ہے، مولا حیاتی۔ آخری بی بی دے سر تے چادر نہیں ہئی۔ نہ بݨا ذاکر تے نہ اپݨا تاریخ دے لفظ۔ شمر غریب ہے، کیوں پوائی نہیں؟ سید آہدے، تساں تاں نہیں ݙتے۔ آہدے، جئیں ݙتن ولا ݙے۔ سید آہدے، جے میݙے پردہ دار نہ ݙیوین۔ آہدے، جتنی دیر ماء تے بھیݨ کوں برقع پویندے، اتنی دیر کنڈ توں چولا چا۔ سید ہکل ماری ہے، باقر ٻچڑا، آ یار، میݙی کنڈ توں چولا چا۔ روندے کیوں ہیں شیعو؟ علم دی قسم ہے، کتے دے ٻچے پہلا تازیانہ مارے، ݙوجھا مارس، خون دا فوارہ نکھتے۔ تریجھے واسطے ہتھ چیندا پیا یا جناب سکینہ بھڄ پئی ہے۔ جناب زینب دے نال آن کھڑے، اماں ٻیا کوئی ݙیوے نہ ݙیوے، میں چادر ݙیندی ہاں۔ ایں ظالم کوں آکھ میݙے بیمار بھرا کوں بس۔ اتھائیں جناب سکینہ آہدی، اماں، جنہیں برقع پاوݨ کیوں نوی ݙیندا، منگدی کیوں وے؟ سیݨ آہدی، بیٹا، تیݙے نال وعدہ کریندی ہاں، اڄ دے بعد میں چادر نہ منگساں، جݙݨ منگساں، کفن منگساں۔ آن کھڑی ہے شام دے ٻاہر، درخت دے پتے کائنی، ٹہنیاں چوں خون جاری ہے۔ فضہ، اوہو درخت نہیں جتھاں میݙے بھرا دے سنڳ آلے سانگ کھڑے ہن؟ ہا مرشد زادی حسین، آپ انصاف کر، تیݙے غم وچ پکھی مردے پئن، بھیݨ جیندی ودی۔ بھئی دھاڑ وے۔ سوچیندا کھڑا پڑھاں کیویں، تیں سݨنا کیویں۔ لکاوݨا شمر دی وکالت ہے۔ میں آہدا رہنداں مومنین ذاکرین کوں، لفظ لکائے نہ کرو۔ اللہ دی قسم کھڑی ہے، یا محمود نامی شخص نے علی دی دھی کوں بیلچہ مارے۔ جناب زینب جھݨیے، فضہ ہکل مار کے آہدی، سجاد بھڄ آ، تسلیاں ݙیوݨ آلی مر ڳئی ہے۔ تساں وسدے رہو۔ بی بی ٹر ڳئی۔ سجاد، پاݨی گھن آ۔ ونڄے آ، پاݨی گھن آ۔ شام ہو ڳئی ہے، سجاد آہدے، اماں، چوکھی دیر۔ فضہ آہدی، اللہ دے ناں تے ݙسا، اگر میت دی جاہ کری رہ ونڄے، حرج تاں کوئی نہیں۔ سید آہدے، اماں غسل نہیں ہوندا، جے دعا منگدائی مر ونڄی۔ تیری ماں دے منہ تے پاݨی لیندی آہدی ہے، پاݨی نہ لا، میں تسے دی بھیݨ۔ ہو ڳئی مجلس۔ کفن، اے چادر۔ دعا منگو شالا کئی کہیں دا ہووے۔ روندا ٻیٹھا سجاد۔ فضہ آہدی، مولا کیوں روندے؟ اماں، چواوݨ آلا کوئی۔ فضہ آہدی جو ہئی، میں 18 بھراواں دی بھیݨ ہاں۔ کئی بھرا کوں سݙیس، کربلا نہ منہ کر کے آہدی ہے، مولا، بھائیوال مر ڳئے۔ جنازہ چواوݨ آلا کوئی نہیں۔ حسین قبر چھوڑی ہے، اکبر دی سرہاندی آن کھڑے، آہدے اٹھی چھوڑ مزار، ہݨ شام ڄلوں میݙے نانے دی تصویر، ماں مر ڳئی ہے او۔ نہیں بابا نہیں۔ آئین سجاد منہ ݙیکھݨ آیا۔ نانا رسول، اماں زہرا، حسن بھرا، یا حق علیہ۔ سجاد، میں منہ ݙیکھݨ آیا، کون ہے؟ ݙاݙا علی۔ سجاد، میں حکم پیا ݙیندا، کنڈ کر، میں دھی نال وکھری ڳل کھڑی ہے۔ سجاد کنڈ کیتی، علی بند کفن کھول کے آہدے، سچیندا رہیا شرابی نال کیویں الیندی رہی؟ آہدے، میرے نال الا، میں تیݙا ٻڈھڑا پیو۔ نہیں بابا نہیں۔ آخری لفظ۔ سجاد، کنڈ کر، میں دھی نال وکھری ڳل کرݨی ہے۔ آہدے، زینب دھی کیویں ٻلیندی رہی ہے۔ ہݨ میں ݙکھائے سارے آئن۔ بند کفن لڳو۔ ہک رشتہ دار پرے کھڑے۔ سجاد، میں وی منہ ݙیکھݨ آیا۔ قریب تھیا، رو کے آہدے، کہیں دی منت لا، بند کفن دے کول۔ سید آہدے، وصیت کر ڳئی ہئی، جیڑھا رشتہ دار آوے اپݨے ہتھیں نال کھولے۔ جیڑھے ہتھیں دا نام ہے غازی دا منہ زمین تے آ لڳے۔ آہدے، میݙے ہتھ ہووے نا۔ جیندا ہتھ رکدے مت۔ میݙے ہتھ ہووے نا، چاوا قرآن میݙے سر تے رکھ۔ بند کفن دے کھلین۔ آہدے، غازی منت کریندی ہے، ہر کئی منہ ݙیکھے، توں میݙے پیر ݙیکھ۔ ساکوں گھوڑیاں نال بھڄیندے رہن، میں کھݙیاں تے ٹردی۔ میں ݙکھایا، بند کفن دے کھلے، غازی منت کریندی ہے، ہر کئی منہ ݙیکھے، توں میݙے پیر ݙیکھ۔ عباس، میں تیݙے آسرے تے ٹری ہم۔ ݙیہاڑ یاد کر، توں ہی آویں تے مائی پہرے ݙیندی رہی ہے۔